اسہ چنکو چناس اسکہ، دانا باوہ کسکس، لمہ تا اسکہ۔ گڑا امر کرے، دا چنا امر کرے کہ دانا مال اس ئس، خراس اس خوافیکہ، ایسکہ بیگہ نا آخر اٹ ہندن اراٹی۔ اسہ دے جنگل ٹی درے قدرت نا شان ءِ، اسہ جادوگر اس اسکہ، تینے دوشہ اس جوڑ کرے، بس پائے پائے کنیوہ نے۔ دا خوف کرے آن تہ پائے چنکو چھوری سے اٹ کنے الے، انجو لمان تیان کاوہ رخصت کیوہ، پھگہ غاڑے کنے کن۔ پائے ای ہندا شرط اٹ الیوہ نے کہ لمہ نے پار کنے ہلیک، گڑا ای کنے برام کیک، یعنی ای اوڑا نے کنپرہ حال ای کنیوہ۔ پائے ہو پاروٹ۔ بس داڑے داسہ لمہ ءِ انت پاو کہ دوشہ پائے کہ کنے برام کر داسہ، ہو۔ متو پاتو تہ شام آ لودے وری ایلو قبلہ آ ہرفے خراس تیان درے ہنا۔ درے ہنا ہمے جنگل ٹی خوافنگ ٹی ءِ، قدرت ہمے چرینگا بس دوشہ مس۔ پائے پارس پائے خدا استان کہ ننے انجو الیکہ پھگا۔ پائے اسل الیپر۔ لیلاو کرے کرے پائے پھگا پاوہ۔ آخر اٹ الا تہ۔ واپس بس۔ داڑے شام آ وری بھی لمہ است متو تہ داسہ بندغ لمہ ءِ ہم پاو، بندغ اس مرے، بندغ اس مرے، دا تو دوشہ سے ظاہر۔ خیر، ایلو قبلہ آ درے۔ آخر کسہ کٹفے دا چار قبلہ آ چرینگا، دا دوشہ اوڑتو ہندن چرینگسا بس۔ آخر چارمیکو دے آ وعدہ کرے کہ انجو پاتوٹ پھگا کنس کنے۔ بس پائے لمہ پائے ہاں۔ پائے دہنو واقعہ سے دا مسہ دے چار دے کنے جوجک اس تنگ کیک بھاز پائے کنیوہ نے۔ ای لیلاو کے کنے الے کاو تینا لمہ رخصت کے، او کنتو شرط ہندا شاغانے کہ کنے لمہ نے برام کیک، ای نے کنپرہ۔ اگہ کپک کنے، پائے باوہ ای نا مجبوری آن بیوس it دوشہ بھی برام کیوک۔ ہاں، کنے قبول۔ ہاں، قبول ءِ۔ سیدھا ہمے قبلہ خراسی درے، ہرا قبلہ ٹی خراس تہ ہمیڑے درے ہنا۔ ایڑے درے، اے بس پائے پاریس، پائے ہو پاریٹ تہ، پائے انت پارے، پائے ہو ہلے، پائے بس داسہ خراس نے خوافی۔ برور۔ نے داسہ اجازت۔ چرینگا آخر اٹ بس وری بندغ نا ٹائما بندغ کیک تینے، دوشہ نا ٹائما دوشہ، جادوگرے۔ ہاں۔ آخر دا مائی ءِ کرے برام، قدرت ءِ دادے مس مار اس۔ مار کہ مس تن مچٹ بھلن مس، چشنک بھلن مار بس تینا کچ آ داسہ ہندا ایلم تو اوار خراس تہ دیرہ خوافرہ۔ اسہ دے زائیفہ تو صلاح کرے کہ دا مال کہ ارے اخس ارے نا مون نا مار نا ءِ۔ ننا مارے تو حصہ افک۔ داسہ کنے اجازت تیسہ ای تینے دوشہ نا نمونہ ٹی کیوہ، ڈنگ اس خلیوہ تہ کھئیک۔ مال مرے ننا دا مار ئنا۔ مائی پائے ٹھیک ءِ۔ لمہ نا شومی ءِ داسہ او بھی اجازت تس۔ خنا میرات ءِ خنا۔ ہاؤ۔ داسہ مگہ لالچ چڑھا، لالچ ہندن اسٹ ءِ نا، داسہ الواد آن بیزار آ، بس لالچ نا ذریعہ۔ ہمو خاطر آ تہ لالچ ءِ حرام کرینو۔ تو امر تے قدرت نا شان ءِ، مارکو ءِ خبر تما کہ لمہ باوہ کنا ایلم نا دشمن ءِ۔ داسہ ایلم آن پد ئنا مارکو ءِ۔ ہاؤ، پد ئنا۔ او تو خنا تو ہندن کہ داسہ جادوگر نا مار اسکہ۔ دا ہرا کہ کنا باوہ بھی دشمنی ءِ کیک، لیکن لمہ بھی کیک۔ قدرت مارکو داڑان تینا ایلم آن اسہ منٹ اس بھی دا ہن سرپک، لیکن اسہ ککھے بھی سہپک ای آن۔ حیران مس زائیفہ ءِ پائے داسہ امر کیو، دا تو ای آن تہ کشکن پک، الیپک ننے امر پائے داسہ نی ہندن کر۔ انجو ہنے بشینگ نا تہٹی جھپ کرک، دا بشینگ مست ئنا جوڑارہ براہوئی گڑا۔ ہموڑے جھپ کر، ہراتم بینگن مس بسو گڑا او بھلا مارے پارو، بھلا مار نا پین اسکہ سپولا۔ دافتا کہ اس مار نا پین اس چارکو۔ ہاؤ، دا ہندا دوشہ نا مار نا پین اسکہ چارکو۔ اے نا سپولا۔ اے سپولا۔ پائے گڑا گدر اوڑتہ ارغ کے برو، ارغ کشنگ کہ ہموڑے دو آ تہ خلس ڈنگ اس۔ دا دوشہ اس کرے تینے ہنا پیا ہمے بشینک ٹی ہنگان بس پائے لمہ بینگنن۔ پائے چارکو با نی تولک سپولا ہنے بشینک آن ارغ کشے ہتہ گڑا کنبو نی۔ دا راہی مس مارکو ادا نی تولک ای کاوک۔ ہنا بڑزا کرے کہ باوہ خاچوکے۔ پائے انت کیسہ؟ پائے جی با بینگن اسٹ بسٹ۔ خیر الا تہ۔ الا تہ خبر تما تہ کہ دا ایلم ءِ الیپک۔ وری لودے دریر پائے داسہ امر کہ پائے داسہ ہنے پل ٹی غلاکو ہموڑے ڈھکے تینے۔ پاوٹ داسہ ارغ افک ہتہ غلہ دانکو کیوہ تیوہ نے۔ ہاؤ خواجہ۔ گدرے آ تہ آخر نیٹ قدرت ءِ آخر ہنگان بس پائے لمہ بینگنن پائے چارکو نی تولہ بس پولا پلان غلہ کشے ہتہ دانکو کیوہ تیوہ نے ارغ انجو افک۔ دا کہ راہی مس، اے پائے دا نی تولک ای کاوک۔ ہنا پل ئنا بائے ہرفے۔ ہاؤ خواجہ۔ کہ اے خاچوکے۔ ابا انت کیسہ؟ پائے جی با دا غلہ تا بھتے تا میڑوک۔ خیر الا تہ۔ پائے داسہ تو امر کین، دا تو ہڈ آن الیپک ای آن تہ مر مفک، اوار خاچرک، تولرہ، بش مریرہ، چرینگرہ، امر مجبور اٹ۔ پائے داسہ ہندن کر، میل اس تھڑ خیرات کینہ، اوفتے گدرے پاٹ کے۔ پاٹ کیرہ، خمب خمب آ تخسا کیرہ، کیرہ، ولدا آخیرا گڑا مچ کنے آ نی ہراڑے کہ او پاٹ تخا، ہمو پاٹ تا تہٹی پیہہ داسہ لمہ ڈسیک تہ۔ دا ہنار پاٹ کے۔ دا میل تے تھڑے آخر اوفتے گدرے آ پاٹ کے دا چاری مس کہ دا سپولا نا پاٹ دادے داکا تخسا کیرہ، دا ہندا پاٹ مانٹ ٹی تینے دوشہ اس کرے ڈھکیا تینے۔ ہنار پاٹ کریر، بس کریر، داسہ ایلم چنکا چارکو پائک تہ پائے دا، داسہ نی کنا پاٹ تے مچ کہ، ای نا تے مچ کیوہ۔ پائے ہلا دا پاننگ ءِ تہ ہلیک۔ قدرت ءِ مچ کرسا بس ای چارکو ہرسا کریکہ، ہراکہ دا پاٹ تے ٹی۔ پائے داسہ یخ مریک ننے، ایکا خاخر ئس اتہ اے انت کینہ۔ کاشم ئے ہشینہ باسفنہ تینے، اوکا پدا گڑا نی تینا پاٹ تے ہف، ای تینا تے۔ دوشہ خوش مس کہ داسہ او تینا تے کہ ہفک تو ای کنیوہ تن۔ دا سرتو ہنا ہیس خاخر ئے ہیس ٹھوکیا بڑد ئس تس کہ ہندا پاٹ تیٹی ہیرارہ کریر دادے ہشنگا۔ دوشہ ہشنگا چھوٹ۔ ہیر کریر پائے جی لمہ باوہ پاٹ تیٹی مسنے ہشنگا۔ پائے امہ مون کمو مس بس ہندا ٹکر تہ مچ کرے۔ ہفے مائی تین تو درے امہ کرے اسہ یکہ دیگوڑی سے ٹی سوم اٹ شاغا ہندا ٹکر تان شاغا کہ زہر چڑے تہ پانے کھئے۔ سپولا کہ یکہ کرے۔ تینکی مارہ کہ یکہ سو بیٹ کرے۔ آخر سو لار کننگ ٹی اس، دیر کھٹفیسس، مار تے پائے داسہ ایخس کلارے تے او کچا ءِ سو، اگہ آ کہ ہڈ آن مڑ تویرے چارکوئی پائے نی داڑان کنس، ادا نانے ایدو او بھلا مارے کہ اوڑکہ جوانو تام اس کرے۔ پائے ہئو، دا الا ہنا دا امر کرے توم ایلمک شاغار داڑان کنگو سیر کریر وری ایدے دادے ہیس الٹ پلٹ کرے چارکو۔ شاغا تخا لمہ کہ یک۔ اے بس ہنداڑان شروع کرے کننگ دادے زار چڑھا لمہ تو کس۔ جان چھٹا۔ چھٹفے۔ لمہ ءِ کھسفے باوہ ءِ پیدا نے خبر الوکہ نا دشمن ای کل تا۔ داسہ ہندا مال ءِ آخر بہا کرسا کنسا کریر، کریر چھٹفے توم ایلم۔ پائے دا داسہ کانہ پوریا کننگ۔ پائے ہلہ دا۔ راہی مسو بسر ہندن بسر ہندا کسر بس بس اسہ کسر دائیں کائک، کسر دائیں کائک۔ سپولا پائے دا ای نے توار بفرہ۔ ای یکہ کاوہ پوریا کننگ۔ پائے دا نی سادہ اسے اس، نے ہچ خبر تمپک، اوار مرینہ، بڑی بیماری ارے، جان جانگیری ارے۔ پھگا گڑاس مرے نے۔ کنے انت خبر؟ کنے انت خبر ءِ داسہ اوار مرین۔ پائے آہا اوار۔ پائے بھلا ہرو بھرو کہ مڑپیسہ داسہ نی تینا دو ئنا چھلو ءِ کنے تے، ای تینا دو ئنا چھلو ءِ نے تیوہ۔ کنا چھلو نا دوٹی زنگ کرے، ہندا کسر بریس، کنے مالکی کیس، کوئی بیمار اس مس کنے اڑی کڑی دا دوٹی زنگ کرو۔ اگہ نا چھلو کنا دوٹی زنگ کرے تو ای نے مالکی کروٹ۔ پائے ہئو، کشا تس تہ چھلو ءِ دا تینا ءِ۔ پائے مسہ بندغ نا ای نے پارت کیو دافتا پوریا کپیسہ۔ ہندا خاصیت آک اسہ بندغ ٹی مسو بھی کپیس، اگہ ہر مسہ بندغ ٹی مسو دافتا پوریا ءِ کپیس، ایلوفتا کیس۔ پائے امرو؟ پائے اسہ بچی ریشی آ بندغ نا پوریا ءِ کپیس۔ ایلو دا سینہ غا تا پٹ مفک، سینہ صفا آ بندغ نا پوریا ءِ کپیس۔ ایلو دا خرن خنی آ کہ بلی چم پارہ۔ دافتا پوریا، ہاؤ، پشی خنی۔ دافتا پوریا ءِ کپیس۔ بس چارکو ڈسیا ایلم، ہاں، بھلا ایلم ڈسیا۔ ادا الار ہنار، دا دائیں، دا دائیں، دا ہندن چرینگسا، اوڑے داڑے پوریا پٹسا۔ قدرت ہندا عیب آک اسہ بندغ اسے ٹی اسو، داڑتو ہر کس سلیسکہ، داڑتو ہندنو طریقہ اس اسکہ، لکھ پڑھ کریکہ، بند کریکہ تاکہ نہ ای کشو نمے، نہ نم پیشنگرے۔ ہندا طریقہ ٹی اوفتے ہندن ڈکھیا کریکہ، کریکہ، کھسکرک، دافتے امر کریکہ، تھڑیکہ، ہر کس کہ کھسککہ لخے تہ، سرغے تہ رنجاکہ مرس اسکہ، ہندا ٹی ڈونڈے تے دریکہ بٹیکہ۔ دا چارکو انکا سپولا چرینگا بس قدرت ہندانا مس۔ خنک ہمو پشی خنیوس اس، بچی ریشی سینہ صفاس۔ پائے پوریا کہ پائے دا پوریا ای تیوہ نے کنتو ارے، لیکن دادے کہ ای لکھیوہ تیوہ کہ نئے نی پیشنگو نئے ای کشو نے۔ پائے ہئو لکھ ایت، لکھ تس دادے ایدے لکھ مارے۔ شروع مس دا امر کرے دانا اسکہ تازی اس، تازی اسہ کچک نا مثال اسے مس شکار کہ دھاریارہ تا۔ کہ یعنی دا شکار کیک ہلیک گڑا او ہندنو تیز اس اسک۔ دادے امر کریکہ ارغ تسکہ سیر تسکہ۔ جوڑاس کاریگر اسرہ، ہرفیکہ ہیسکہ لنگارے، خراس تے تسکہ دادے پائے داسہ لنگار کر، ہراتم کہ تازی خلقا بس، گڑا نی بریس۔ ادا دادے درے ہمیڑے تازی ارغ تس سیر تس، دادے داخس کانجا ہچ جندے تتنے۔ پائے لنگار کر، ہراتم تازی اراغا بس گڑا نی بریس ارغ کنیس۔ دا لنگار کرسا، کرسا، ہرسا، ہرسا تازی کہ دے ہنا کھیلنگا سیخا خلکو داسہ تازی بش مس اراغا۔ دا دیر رسا لنگڑ بینگو۔ بس داڑے ہیس داسہ امر کرے، خواس پر کرے، دیران تخا رہاتن، زک اسے ٹی ہیس سی تخا مونان تہ، کھلی ٹی ہیس پال تخا مونان تہ، ارغ آتا بڈ اس تخا پائے ارغ ءِ پرخپیس ارغ کن، زک ئنا بائے ملپیس سی کن، کھلی نا بائے ملپیس پال کن، زک خوا نا بائے ملپیس دیر کن۔ دا حیران مس، ارغ درست باٹی کہ ہنپک، ایفتا باتے ملپ ہراکا کاو۔ پین نقصانی کننگ اودے بتوکہ۔ آخر رہینگا لنگڑ شام آ۔ لودے وری ہمے خراسک ہمو۔ ہندن ارا دے مس مس دے دا ازدیر کرے کھسک۔ او کہ کھسک دانا لخے تہ تھڑے درے رنجا۔ دا ہم کہ کرے چارکو ونج بھنا ایلم نا چھلو کنا دوٹی بسر مون بھٹ مسنے۔ ہو ویلی ایلم زندہ تو افک۔ ہنا ہڑیس، ہاؤ ہنا۔ آخر چرینگسا بس بس ہنائی کسر اٹ۔ ہندا کسر ءِ ہلک ہرفسا کہ کنا یرہ ایلم اس ہندا ای پوریا پا یرہ ہر کس ڈس تس کہ فلان جاگہ اسہ بندغ اس ارے پوریا گراک سلیرہ ای تو تہ گڑا بچارہ طریقہ اٹ کھیرہ اوفتا نشانی ہندادے کہ ہر کس کھسک گڑا سرغے تہ تھڑک بڑزا رنجس ہموڑے ہن ہر نوا ایلم نا نی مرے پا ٹھیک۔ سائیں دا ہنا چرینگسا ہُرا ہندا مر ٹی خنا یار ایلم اس بند۔ ہنا سلام علیکم۔ دادا ایت خبر امر اسے اس۔ پائے پوریا گڑا سے بنگن نے تو پوریا پائے ہو کن تو ارے پر لکھپرہ ہمے نئے کس سلیپرہ۔ پائے امر؟ پائے نئے ای نے کشوٹ نئے نی پیش مس۔ پائے بابا لکھیوہ تے لکھا تس تو نی لکھے تے او بھی لکھا تس۔ شام آ مس سائیں لودے ہمے ایس تازی ایرغ مرغ تس خراس تے ہرفے درے۔ پائے دا داسہ داڑے لنگار کر۔ ہرا ٹائما کہ تازی اراغا بس گڑا بریس گڑا ایرغ مرغ کنس پائے ٹھیک ءِ۔ او الا ہنا دا جھٹک اس کاریم کرے ہرا تازی بش مفک ہرفے سٹ کہ تس تہ خلس مغز ٹی تازی وکار کرسا نرسا اراغا کہ دا رند اٹ تہ خراس۔ اڑاک جوڑا ہیس بس اڑے انت مس انت پائے دا تازی ای کاوڑی اس زائیفہ خلک مل خڑے مس انت ارغ تتنر تازی انجن تے مالو بس۔ ہیس تخا ارغ آتے مون آن تہ ہمے زکے کھلی ءِ داسہ اودے پکے کہ کنا تے کس کنپک اوخس تورے تخاکہ۔ پائے داسہ ارغ پرخس ارغ کن، زک ئنا با ءِ ملپس سی کن، کھلی نا با ءِ ملپس پاڷ کن، خوا نا با ءِ ملپس دیر کن، پائے ہئو۔ دا امر کرے چاکو سیٹ ارغ نا یامے کوریا کشا، رہک تہ رہینگوکو۔ سبحان اللہ۔ زک ئنا تھڑے پاچ اس سی کشا، اودے توڑے بند کرے، با تہ اینگا تفوک اسکہ، کھلی نا بھی پاچ اس تھڑے، پاڷ کشا، اے وری خوا نا بھی تھڑے پاچ اس دیر کن سیر کرے تینے۔ دا ہرا ونی گڑا بس پائے دا امر پائے امر اودے ارغ رہان پنک، ہر تہ رہک تاریف۔ پک صحیح مس کہ دا کنا دا کنے خسو۔ لودے درے الا تن ہمیڑے پائے داسہ لنگار کر، لنگار کیک تازی داسہ اسہ خن کڑدون ہرسا کیک ٹی تہ امبل بجی مسرہ سر مفک دا ہم کہ خنے کہ تازی ملکم۔ ہاں، اے رند اٹ تہ خراس۔ اڑے بعد نی لنگار کریس تسس کنے داسہ انت کرک۔ در داسہ دا خراس تکک بھلو گارم اس تہ در خوافتا۔ جند تہ درے لنگار کیک دا خراس تے اینگان چریفے شاغاتا کہ لٹے اینگان ٹھڑاک ٹھڑاک دا کہس راست کرے۔ اڑے ہلہ دا ہی پائے دا شوماک سلیپسہ نررک خواپسہ انتے تہ۔ پہ در اڑے اینگ گڈے خوافتا ہم خواپسہ۔ گڈے نا پارے دا ہن قطار اس اف تما گارم نا کل ئنا خراس تا لخ تے خلک کاشم تے ٹی بوز تے تا تس اینگان بس۔ پائے ہندن پاپیسہ داسہ کاشم تے بھینگ کریر۔ پائے امر پائے پاریس کہ گڈنگ کہ گڈیار تا۔ ادا ہنا کہ خراس تے کل ئے گڈے اڑے روزی تے لگا داسہ لکھ پڑھ کرینے یا اللہ داسہ امر کرے بھلا خراس اس خیرات کرے خدا کے کہ دادے کنے آن کشے ونڈ اس تس تہ ہندن کہ مسڑ تہ مر شاغوک اسکہ مسڑ اس تہ پائے داسہ در ہندا مسڑ ئے کنا ونڈ اس ایتے۔ دا امر کرے ہندا سو تے بٹسا بٹسا کسر اٹ اسہ خالی ءُ ہڈ اس درے۔ مسڑ ئے پائے دا باوہ نے خراس اس گڈیانے، دا نا بشخ ءِ۔ پائے باوہ ئے پائے کچک اس ای افٹ۔ ہڈ ئے تس تہ چھڑو۔ کچک اس افٹ کہ ہڈ ئے کنوٹ، داسہ داڑا ہچو سو اس مریسس، اللہ ای خراس آن دا ونڈ ئے کنکہ۔ پائے کنے ہندا تس۔ ہرا تس نا باوہ تس مگہ نا ای ایس۔ ہڑسینگا مچ کرسا کرسا سو تے ہیس دا ونڈ ئے بشخنگ خرمغز اس اسکہ تینے۔ پائے مسڑ نے ہل تہ پائے دا مچٹ۔ ہفے ایلو نے ہاں در کاٹم ٹی تہ خل او سیر کپک۔ ہفے دانگان ہنا واج کرسا دا ٹھاک ہڈ آتے مائی نا سرغ ٹی اے پویڑ کے پائے باوہ نے پائے نے سرغ ٹی تہ خلک خلک مائی نا سرغ ئے ہندن کرے منج کرے مائی کھس۔ کل ئے شاغا تھالی سے ٹی تخا پٹ ٹی تہ جند تہ بس۔ پائے ہلک داسہ۔ پائے کل ئے خلکٹ کاٹم ٹی تن۔ پورو مسے۔ خلکٹ تا تخاٹ تا کٹ ٹی۔ ہناک مسڑ کس کنو۔ یا اللہ داسہ دادے امر کیو۔ پائے بھلا دا ہچ آتے در خوافک۔ درے بگے ہمون پھیریس تس اسہ ارا چکر وری ہمے بدمغز اس بان تہ پائے گڈے خوافتا امر خواپس۔ ہاں۔ تما بگے تہ گڈیا۔ کرے تہ تنیا۔ چنیکو چنا سے پائے دادے در پیشاب کر دیک تولیفک تہ خلیک تیک تہ چنیک اس۔ ہرات کیک چنا۔ ہتریک تہ پائے دا پیشاب کر۔ داڑے تولیک پائے پیشاب کیوک۔ وا دیک اینگان چنیک اس اخیر بدمغز اس۔ پائے ہینگی دیوال ٹی در ختم پیہ کپک۔ ہندن کہ کاٹم آ قدر سٹ کیتے تہ دیوال ٹی پھک تہ سٹ پائے پاپیسہ کنے۔ داسہ ذرا اس پیر رہینگ تہ۔ ہاں۔ خلق اودے پڑدہ کرے۔ داسہ سائیں رہینگانو ارے زائیفہ پین کل تہ چھٹار۔ داسہ ہندن کہ سندھ ٹی دانا مسڑ شاغوکے۔ راہی مسک پائے داسہ ہمینگ کان داڑے تو ہچڑا افک ہمو مسڑا کان بھلو زمانہ سے آن ہنتنو۔ ہاں۔ نوا گڑاس راہی مسر ہنار یام ٹی سائیں اوندائی تما تا دون اس ئس ہندا دون نا راہ راہینگار۔ چارکوئی پائے ہن پاٹکہ ہتہ۔ نن داڑے کنگڑا باخوک اس بسر دا پین پائے ہاؤ۔ دا ہنا او بجا جھپ کرے خفتورے ارے زائیفہ انت صلاح کیرہ۔ صلاح ہندا مس کہ داسہ شام آ یام ٹی کرون تہ خاچ تنگان ہنا گڑا ای سما کرے نے ٹی دوئے خلوٹ ہوں کیس۔ اگہ نی سما کریس کنے ٹی گڑا ہفن دون ٹی بٹن تہ جان چھٹے تہ تباہ کرے داسہ ننا سیرے چھٹفک۔ ہاؤ۔ خاچار یام ٹی سائیں ہنداڑے اودے ہیسو یام ٹی جاگہ کریر ارغ بسیر کنگر خاچار ہاسکار خر خر تنگان۔ او بھی تنگان ہنار دا چریفے ماہی ئے تہٹی یام ٹی کرے جند تہ بج ٹی تہ خاچار۔ دا کہ امبل سما کرے دانا زی اٹ دری دوئے خلک تہ ایدے تہ سما بھی اسکہ۔ ہوں ہوں تو ہفیر خسیار تہ دون ٹی۔ پائے اوڑے خدا پڑدہ کے تہ نہ ہچ الا، نہ خراس الا، نہ بندغ الا، کل ئے پڑدہ کرے۔ پائے الا پین الو باخوس گھڑیاک۔ اڑے کہ ہمو بوزی تہ لگا، داسہ ہرا کچے مون تہ مون مس۔ خلیک کنے لاغ اسے۔ راہی مس۔ آخر لودے پند کریر، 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 ہین سر مننگ کتو، امبل سپال رہینگا۔ پائے فلان شارے خنسہ ہمے اراتے کنا مسڑ ہموڑے کہ ای داتمی بننگ کپرہ، ہن ہمونگان ارغ آتا کنکے تینکہ ای داڑے رہینگوہ دا مسیت ٹی پائے ہو۔ اودے رہیفے ہنا ہمیڑے مسڑے پائے دہن باوہ نے بسنے ای اونا مزدور اٹ۔ ارغ کہ مائی غریب چا اٹ زمانہ دا شوم خر مغز اس ہنتوس اس یار تہ۔ ہو۔ خوشی آن جوانو تام کرے، ہیس تس تہ کنگو سیر کرے۔ پائے بر کہ باوہ نے بیمار ءِ، اودے ڈاکٹر آک منع کرینو۔ او نیمہ تھوش، نیمہ بے۔ داڑان بنا پین ہچ کنپک گڑا نا۔ پائے ابو مون کمون مس۔ تھوشے بے کروٹ باوہ ءِ چوٹ گڑا انت پار پائے تو منع ءِ پین بیمار اسے کھائے۔ ڈاکٹر آک منع ہو، کرینو۔ ڈاکٹر آک منع کرین تو کس گڑا ہم کس۔ مجبور مس اونگان دینگان گڑاس تھوش جند تو تس ایلو اراتان ہلک بروی کریسو کشاسو۔ دافتے بے غا پوچی کس کرے تس تہ۔ پائے دیو تیوہ تہ پھگہ ہترے تہ ہیس داڑے پائے ہندنو کھٹلو مسہ ہشتی نان ہچڑا متنے تو تہ۔ ہاں۔ نیمہ تھوش نیمہ بے ای زرس کنگٹ کنا استے خاخر۔ ای دے بینلے تہ مجبوری آن چاک کنگی آن تا وخت سے آ کہ ملنگا پھڈ تہ۔ پائے روزی نے لگا داسہ مسیتے کن کیسہ۔ سلاتی و چاڈی سسکہ ہمونا سلات آتے چھنڈیا ہیس کیران تغا دا ہنداڑے پر کرے چاڈی ئے صوب ئنا پائے داسہ ہف کہ کان دا ملا برو طالب آ خلور۔ پائے ای ہفنگ کپرہ تہ گڑا پاسہ کاٹم آ تخے۔ تخا تہ کاٹم آ تہ پیشن ہو، آ ریخاس مسیت ہو۔ نی ہفوی ای ہو۔ ہفتے نا۔ بڈ تس تہ سائیں داسہ ہننگ ٹی پائے پھے لکو لکو کپیس ہف کہ خلس ہندا کاس ٹھاک چاڈی ٹی ٹکر مس دا نتان کاٹم اسکا کن۔ اڑے اللہ خلینے امر پائے لکوس بس بلک پائے شوم گند اسرہ گند آتے ٹی بلک۔ پائے پائے داسہ خراب کنگ نے دے چا مر۔ پائے داسہ جوان کئے داسہ پائے دے بر او دیر ٹی جو ٹی دے بٹے نے وا سلنے۔ ہیس ہنداڑے جو ٹی بٹے تہ شروع کرے تہ لٹ اسیٹ پائے سپولا ایلم ارے یا افک۔ پائے خدا ٹی نے ہر ہچ الیتویسی کہ کنا سرے کہ کٹیا کٹیا کھسفے تہ۔ جوان کرے۔ کھسفے تہ داسہ ہفے ڈھونڈے تہ راہی مس۔ ہندن جنگل اسیٹ ہنا ہرا کہ بادشاہ سے پیشنگانے شکار ہمنگان یار داسہ شام تمانے تا خاخر لائے بئیر ہنداڑے دادے ہیس ریک مانٹ ٹی کھڈ کرے۔ ہندا میخے تہ پاشے لا ایلو تہ رستے کھڈ کرے۔ بادشاہ خنا خاخرے بس وزیر وکیل آک ہنداڑے مچ مس کچاری مسو۔ توسو پائے بادشاہ سلامت اسہ ہیت اس پین پائے ہاں۔ پائے کنا پیرو باوہ سے خنتان کھورے، خفتان بھی کرے۔ ہو۔ اوندا ہنا دے چا ہراڑے تنگان ہنا ہلی تینا جوان۔ دا بادشاہ نا ہلی ہلک تینٹ درے ہمے میخ ٹی تفے دو اٹ۔ پائے وزیر وکیل آتے پاس ہلی تینا جوان تفرے ٹراپس۔ دا داڑے پس پیرو نا باوہ۔ ہو۔ پائے ٹھیک ءِ پارے تہ پائے حسین تفینن۔ آخر دا ہنداڑے بسر بٹیر تینے خاچن کہ دا ہنا وٹ ئسے آ ہنگان ہند جھنڈ کرے کہ ہندن کہ ہلیک خنار تہ ٹرہار کہ ٹرہنگ توک بس دا ہنداکہ دانا ایہنین میخ ٹی تفیسس۔ ہاؤ۔ بادشاہ نا ہلی ہرفے ہندا ڈھونڈے دا فریاد کرے پائے ابوئے مونے کہ مون کریرے تباہ کریرے کنے۔ چا باوہ کہ چھٹا۔ دا رومب رومب ہنار ہلی تے کہ ہلکر کہ دا ہلی گرسا دے کہ پائے واہ بادشاہ نا جند تینا دو اٹ تفینس پائے اڑے وزیر خدا مونے نا مون کہ پائے دے چا سائیں نن پاٹ اس خنون تمو پائے پاٹ اس جوانو دا میخ ٹی تفینس تباہی کرینس پائے بابا اسل دنیا تو تول کیوہ تیونے خدائے نے منہ بس۔ تول کرے دانا ڈھونڈے ہلکی آن تو دنیا ایتما نہ چاندی اس روپئی۔ ہاؤ۔ ہلک جوان گپل اس تول کرے دن درے ڈھونڈے تہ بٹے کاشمان ٹی دا الار ہنا دا امر کرے ہنا۔ دا مش ٹی درخت ننا پارہ تا سندھی ٹی وڑا پارہ تا نن پارہ تا گون۔ ہاؤ۔ دا گون ئنا زی آ گونجک اسکہ، دا گونجک آتان کشا دا پن آتیٹ خوشا خوشا دا روپئی تے تما بھنڈان کہ پن پن ئنا زی آ لچک۔ داسہ دے تمک تو ہندن جرکک چاندی نا روپئی تو۔ ہاؤ۔ دے آ او قدرت چمکرہ۔ پین بادشاہ اس کہ پیشنگانے دا امر کرے ہندا درخت ئنا وری ماس آ پیشاف اس کرے کھڈ بھی کرے تینٹ ہندا بھنڈ ئنا ماس ٹی۔ پین بادشاہ اس پیشنگاس وزیر وکیل آک شکار بس مران کہ خنار کہ درخت بادشاہ مران ہکل تس پائے کہ بابا فس۔ پائے ایتے خبر پائے انتے خنتان خنپیسہ دا سال سال آ تو اونا بھرم ءِ، ای دا بھرم ءِ تو مچ کیوہ نے خبر ءِ۔ پائے بیلی ہخس کہ نا با پائے کہ نے تیوہ۔ ہموخس دنیا تیوہ کنے ہندا درخت ءِ۔ پائے بادشاہ سلامت ای تسہ کہ تیوہ نے لیکن ہیت دادے کہ تینا دا فصل ءِ چوفن دا کنا تیار ءِ داسہ میڑیوہ تا۔ ہاؤ۔ پائے ٹھیک ءِ، اودے تسنے۔ دانا با ہخس پارے کہ دا دنیا ءِ تینا مچ کرے، ایفتے شرط ہندا ہیت ءِ تخا کہ دانا رہا نہ کہ تھس خلیس، نہ تینز، نہ پیشاف کیس۔ گڑا گند لگا تہ، گند لگا تہ ہچ کروف، ہر پاوہ نے۔ برم تو پرو۔ ہاں، ہچو برم اصل کروف۔ سائیں، داسہ بادشاہ نا جند سلیسنے، ہراتم کہ ہلیک تہ تھس یا تینا رم کیک، اے مش ئنا ماسا خلیک، کس ئے الیپک، دا سال گدرینگا ایلو پین کٹارک مٹارک کیک ہچ اف۔ وزیر وکیل آتے پائے دا تباہی اس کرے، شابا پٹیبو تہ، تمبو تہ دا ملک آتیٹ۔ تمار وزیر آک دا وکیل آک پٹیسا پٹیسا دریر، ہرا ملک ٹی کشار خنار ہلکر۔ پائے دہنو ظلم کر، دم آ دم ترسا کھرینگ ترسا باریک بادشاہ۔ ضرور آخر گند اس خلک تا امر کتو، خنتان تینا خناک، تینا دو ٹی میڑاڑ تا، بھلا ای ہفے کنا ڈرخت ئنا اودے انت مس۔ بس پائے ہست پائے دا امر پائے امر پائے ضروری پائے، پائے بدبخت کنا جندے ہلکنے، اے مش ئنا ماس ایناڑ خلکن۔ کس ئے الیتن۔ پائے پٹے بلکہ دشمنی آن اسٹ اس کیو شابا پٹے، اوسو پاسو آتا گند اس مرو دائے۔ پاٹ اسیٹ اوہن کرسا کرسا دہنکہ خلک کشہ پائے دا ہوا دیرے نے۔ بھلا ای ہفینس داسہ ای امر کروٹ تہ، داسہ کنے آ چھٹا۔ بادشاہ ہرا مجبور مس، دا ظاہر پیشنگا۔ دا ہمودے تینا کسر اٹ استو نن اوفتا کچاری ٹی، انجو نما کچاری ٹی۔